بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بچوں، کیسے آپ لوگ؟ ٹھیک ہو؟ امید کرتے ہیں آپ لوگ خیریت سے ہوں گے۔ ٹھیک ہے، تو آئیے بچوں ہم کلاس سٹارٹ کرتے ہیں، کلاس یو کے جی۔ ٹھیک ہے، کلاس یو کے جی ہمارا سبجیکٹ ہے اردو، اور ہم پارٹ ففتھ پڑھ رہے ہیں آج۔ ٹھیک ہے، تو بچوں ہم نے کل کیا پڑھا تھا؟ کل ہم نے پڑھا تھا حروف تہجی کا پے۔ ٹھیک ہے، تیسرا حروف پے۔ ٹھیک ہے، پے سے پنکھا، پے نون کیپ حید چشم الف پنکھا۔ ٹھیک ہے، اس کے بعد ہم نے پڑھا پے سے پتنگ، پے تے نون گا پتنگ۔ ٹھیک ہے، پے تے نون گا پتنگ، یہ دو حروف ہم نے پڑھے تھے کل۔ پے حروف کے ساتھ دو الفاظ ہم نے پڑھے تھے۔ ٹھیک ہے، تو بچوں آج اس سے ہم آگے پڑھیں گے۔ پے کے بعد کیا آتا ہے؟ تے۔ کیا آتا ہے؟ تے۔ ٹھیک ہے، تے سے تتلی، تے سے تالا، تے سے تربوز۔ ٹھیک ہے، تے سے تالا، تے سے تالا۔ تالا آپ جانتے ہو کس کو بولتے ہیں؟ ذرا میں بناتی ہوں، آپ لوگوں کو پتا ہے کہ نہیں، بھی دیکھوں۔ تے سے تالا۔ ٹھیک ہے، تے سے تالا۔ ٹھیک ہے، تو آئیے اسٹارٹ کرتے ہیں ہم۔ تالا، تے، الگ الگ کیسے لکھتے ہیں؟ تالا، تے، الف، لام، الف، تالا۔ تے ہو گیا، یہ الف ہو گیا، اور یہ لام ہو گیا، اور اس کے اوپر الف تالا۔ ٹھیک ہے، تے الف لام الف تالا۔ اس کے بعد ہے تے سے تتلی۔ تتلی جانتے ہو آپ؟ بٹر فلائی، بٹر فلائی ہوتا ہے، تتلی کو بولتے ہیں بٹر فلائی۔ ٹھیک ہے، بٹر فلائی، تے سے تتلی۔ ٹھیک ہے، یہاں لکھیں گے تتلی، حروف الگ الگ، تے تے لام یہ تتلی، تے تے لام چھوٹیے تتلی۔ ٹھیک ہے، تتلی، یہاں پہ ایک بار لکھتی ہوں، تے تے لام یہ تتلی۔ ٹھیک ہے، تے سے تتلی، تے تے لام یہ تتلی، تے سے تالا، تے الف لام الف تالا، تے الف لام الف تالا، تے تے لام یہ تتلی۔ ٹھیک ہے، تتلی، یہ ہو گئی تتلی آپ کی۔ ٹھیک ہے، آج کے لیے اتنا ہی۔ اپنا خیال رکھیے، خوب پڑھیے، خوب اچھے سے لکھیے، بار بار اس کو لکھنے کی پریکٹس کیجیے، تاکہ آپ کو اردو لکھنے اور پڑھنے میں آسانی ہو۔ اپنا خیال رکھیے، خدا حافظ۔